جنوبی پنجاب ءَ ہم بوڈا شہ متاثرہ باز علاقوں ہم ہاری وہی مویشی ششکا سرا مجبور بیشونگا۔ تونسہ، راجن پور، لیا، میانوالی اور ڈی جی خان ءِ علاقوں ہم مویشی لائے چارو ءِ قلت اور وبائی مرض ءِ خطرو ءِ پیش نظر ہاریاں وہی مویشی انتہائی گھٹ ریٹ سرا ششک ءَ۔ لاہور، ساہیوال، قصور، فیصل آباد سمیت دمی شہریں واپاری بوڈ متاثرہ علاقویں رخ کیا، جیاں ہماندا سستویں ریٹیں سرا جانوراں گر سگاں۔ جنوبی پنجاب ہم بوڈ متاثرین ہماندا یک طرفا وہی لوئیں مویشیاں اوں فصلیں سمیت دمی سامان نقصان ءِ ڈکھ برداشت کنواں کت۔ ہماندا ہی زندہ بچگ وارو مویشیاں خیال ورگ چرگ ہمائی لائے یک مزن مسئلو بیویں کت۔ راجن پور ءِ علاقہ فاضل پور رہائشی یک ہاری ءِ گوشئی ءَ کہ ہما وہی علاقہ یک مقصود ہاری نا ہمائی گورا 50 شہ ودیک کسائیں مزیں مویشی ہاں۔ ہمائی ہم ادھ بوڈے آفام وحش ہونگ، جڈی تہ باقی مویشی مال ہمائی پجی آئیں، جیکو ہما وہی خیال ہم ماتکیا کپتی ہیں۔